السلام علیکم، کیا حال؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو۔ میں ناں وسیم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم چانڈیہ ولاگ۔ اڄ دی ویڈیو کریں شروع تے جیڑھے بھرا ساݙے چینل نویں، ساݙے چینل سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی نشان ضرور دبیسن تے آل تے کلک کرسن تاکہ ویڈیو میݙی آوݨ تہاݙے پہنچ سڳے۔ ہر کا میری طرفوں سب میݙے ویوریں کوں، بھراویں کوں، جتنا میݙے دوست احباب ہن، میری طرفوں آزادی مبارک، جشن آزادی مبارک۔ 14 اگست ہے اڄ۔ تے اسیں اڄ فجر فجر نال ڳیا میں کوٹ سلطان منڈی دے اتے، اتھوں ول آیا دکان تے، ہم دکان توں ہݨ ول آیا گھر۔ تے اسیں ہیڈ شیڈ تے کتھائیں کن سڳے، بس گھر آ کے ہݨ دھاں فریش تھی کے ول گھر ودے تھے۔ تے سورج ہی لہݨ والا ہے۔ تے اسیں، میں کوئی نہ کوئی بیگ شاید کیتی ہن، نہ پاکستان جھنڈا شنڈا پچھے کرنا سکی تھی۔ تے جیڑھی میری بیٹی ہے نا، اوندا سوٹ گھدا اسیں تے او اڄ پاتی کھڑی، او تہاکوں ݙکھینے۔ امید کرنا تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرن تے گھنٹی نشان ضرور دبیسن تے آل تے کلک کرسو تاکہ ویڈیو میݙی آوݨ تہاݙے تک پہنچ سڳے۔ تے پاکستان زندہ باد۔ 14 اگست 1947 کوں پاکستان بݨیا ہئی۔ تے اڄ 14 اگست ہے۔ اڄ سویرے نال ڳیا میں کوٹ سلطان ٻکری گھنݨ منڈی تے، اتھاں ٻکریاں ٻہوں مہانگیاں ہن، اتھاں ول آیا سے۔ تے ہݨ میں فی الحال ویندا پیاں مامے دے گھر۔ تے بس گپ شپ ماروں، ول شام کوں ملدے ہیں۔ میکوں ݙوجھی بیمار ہے، بخار ہے، تے اڄ وی تھوڑی طبیعت صحیح ہے، تے کل دی ہک بوتل لڳی ہے، تے اڄ وی ݙو ٹیکے تے نال گولیاں شولیاں نال گھن کے او جندی آلی جیب وچ۔ تے ایݙے کوئی سامان گولیاں شولیاں جندی آلی۔ اے شامی کھیر نال کھاوݨیاں۔ تے ہݨ میں وینا مامے کولوں گپ شپ لانے، ول شام کوں ملدے ہیں۔ امید کرنا تہاکوں ساݙی ویڈیو پسند آسی۔ پر ویڈیو آخری ماحول چس والی ویڈیو آندی پئی۔ اے کہیں شاہیں منجی شنجی میں ٻدھیاں کھڑیاں۔ 9 the time تھیندا پئے تے اسیں ہݨ سمݨ دی تیاری کریندے پئے ہیں تے چاہے بھرا پنڈ کھاݨے دے پچھے پنڈ کھاندے پئے ہیں تے آ ونڄو۔ امید کرنا تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ سارے ساری سنگت ساتھ کوں میری طرفوں جشن آزادی مبارک تھی ڳئی۔ امید کرنا تہاکوں ویڈیو ساݙی پسند آسی۔ جیڑھے بھرا ساݙے چینل تے نویں، ساݙے چینل سبسکرائب کرن، لائک we کرن، گھنٹی نشان ضرور دبیسن تے آل تے کلک کرسن تاکہ ویڈیو میݙی آوݨ تک پہنچ جائے۔ اللہ حافظ۔